پاکستان آرمی ایویشن MI ابتا ہیلیکاپٹر مظفرآباد نزدیک ویل آماد بتا ISPR ردا MI-17 ہیلیکاپٹر ٹیک آف نعامات تکنیکی خرابی سبب ویل آماد بتگ ISPR ردا ہیلیکاپٹر سوار درائیں اہلکار شہید بتگام ISPR ایم گشگی ریسکیو ریکوری ٹیم زت ویل جاہ سر بتگام چشکی ویل درست تکنیکی وجوہات زانہ کے واسطہ بورڈ آف انکوائری جوڑ کرنگے ہم کڈن دیا گتا پاکستان آرمی ایویشن MI ابتا ہیلیکاپٹر مظفرآباد نزدیک ویل آماد بتا ISPR ردا MI-17 ہیلیکاپٹر ٹیک آف نعامات تکنیکی خرابی سبب ویل آماد بتگ ISPR ردا ہیلیکاپٹر سوار درائیں اہلکار شہید بتگام ISPR ایم گشگی ریسکیو ریکوری ٹیم زت ویل جاہ سر بتگام چشکی ویل درست تکنیکی وجوہات زانہ کے واسطہ بورڈ آف انکوائری جوڑ کرنگے ہم کڈن دیا گتا